ما ہچ نہ کتا۔ تو ہچ نہ کتا؟ گڑا سیٹھ عمر کیا کشتا؟ صاحب، من چے زاناں سیٹھ عمر کیا کشتا؟ ہو، ہاں؟ ہاں بگوش، 7 اکتوبر ءِ روچا زور ءِ وہدا سیٹھ عمر ءِ لوگ ءِ کرا اوشتاتگ ئے، تو فون ءِ سرا کیا گوں گپا بوتگ ئے؟ فون؟ من؟ صاحب، اے تو چے گوشگا ئے؟ من کسی سرا فون نہ کتا صاحب، من فون کسی سرا نہ جتا۔ اے شرافت ءِ زبان ءَ سرپد نہ بی، شو وتی زبان ءَ سرپد کن۔ یل دے اشیا۔ شمارا سیٹھ عمر ءِ ہونی لوٹی، ہاں؟ ہونی ءَ من شمارا گوشاں گوں۔ تو؟ تو ہونی ءَ زانے؟ آؤ، من ہونی ءَ زاناں۔ کئے گڑا؟ آ ہونی منا۔ تو؟ آؤ۔ اے شرافت ءِ زبان ءَ سرپد نہ بی، شو وتی زبان ءَ سرپد کن۔ یل دے اشیا۔ شمارا سیٹھ عمر ءِ ہونی لوٹی، ہاں؟ ہونی ءَ من شمارا گوشاں گوں۔ تو؟ تو ہونی ءَ زانے؟ آؤ، من ہونی ءَ زاناں۔ کئے گڑا؟ آ ہونی منا۔ تو؟ آؤ۔ سیٹھ عمر ءِ ہون من کتا۔ من مجبور بوتگاں۔ منا زر ءِ ضرورت بوتا۔ وتی بیماریں پت ءِ آپریشن کنانگی بوتا۔ منی کرا دگہ ہچ راہ نہ بوتا۔ اے شرافت ءِ زبان ءَ سرپد نہ بی، شو وتی زبان ءَ سرپد کن۔ یل دے اشیا۔ شمارا سیٹھ عمر ءِ ہونی لوٹی، ہاں؟ ہونی ءَ من شمارا گوشاں گوں۔ تو؟ تو ہونی ءَ زانے؟ آؤ، من ہونی ءَ زاناں۔ کئے گڑا؟ آ ہونی منا۔ تو؟ آؤ۔ سیٹھ عمر ءِ ہون من کتا۔ من مجبور بوتگاں۔ منا زر ءِ ضرورت بوتا۔ وتی بیماریں پت ءِ آپریشن کنانگی بوتا۔ منی کرا دگہ ہچ راہ نہ بوتا۔ ہلو دلشاد۔ ہاں؟ ما کدی کشت؟ شر نوں جلدی کن، گند من مردمے گندی۔ آؤ، آؤ، برے جلدی کن۔ من نہ لوٹتا کہ من سیٹھ عمر ءَ بکشاں۔ سیٹھ عمر ءِ موت مئے دست ءَ یک حادثہ ئے بوتا۔ بلے افسوس، من وتی مقصد ءَ بے سوب بوتگاں۔ منی پت ءِ آپریشن ناکام بوتا۔ آ اے دنیا ءَ نہ انت۔ نذیر، تئی پریشانی ءِ قصہ ما اشکت، بلے اے کجا انصافے کہ یک مردمے ءَ زندگ کنگ ءِ واسطہ دومی ءَ بکش؟ اے شما مزنیں گناہے کتا۔ اے گناہ ءِ سزا شمارا لازمی رسیت۔